السلام دوستاک، ای سر خدا نا بخیر پاو تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کیازئی، NAWAB KIAZAI۔ اور اینو نن اسہ خاص و یعنی کہ دلچسپ و ٹاپک اس شروع کننگ ٹی ان، ہرا درے ایڈیمز۔ اچھا، ایڈیمز پر ہمو یعنی کہ انتے ہراٹی یعنی کہ ایڈیم ہندادے کہ او یعنی کہ ہرا اونا سینٹنس آکو، یعنی کہ ہرا ورڈ آکو، او یعنی کہ مختلف مریرہ عام میننگ آن، یعنی کہ عام فہم آن۔ یعنی کہ او یعنی کہ تینا اصل معنی تفسہ، اوفتے ٹی ایڈیم ٹی یعنی کہ اسہ اشارہ اس ڈھکوک مریک۔ ٹھیک ہے۔ اچھا، ایڈیم نا پدا یعنی کہ اگر خدا نخواستہ شاخ پاس تہ ہمر صحیح، تو ٹی اسہ اس پین ارے، ہرادے یعنی کہ پروورب پارہ، پروورب پارہ یا سینگ پارہ، صحیح ہے۔ اچھا، پروورب آک انتو؟ تو بھئی، پروورب یعنی کہ ہمو قسم ئنا یعنی کہ سینٹنس آکو یا فریز آکو، ہرافتے یعنی تینا اصل معنی تفسہ، صحیح ہے، یعنی کہ ورڈ آک پینو، معنی پین اسے۔ اور یعنی کہ اور پروورب آتا پدا بھلا نشانی ہندادے، یعنی کہ اوفتے ٹی اکثر عموماً ہندن یعنی کہ اوفتے ٹی اسہ نصیحت اس بندے، یعنی کہ سوشل میسج اس بندے، صحیح ہے۔ دا پروورب نا نشانی ءِ کہ ہراٹی اسہ نصیحت اس بندے، صحیح ہے۔ ہرا ٹائم کہ اسہ نصیحت کروئی تمک یا کہ کوئی یعنی کہ ہندنو ہیت اس کروئی تمک نصیحت نا باروٹ، تو اکثر یعنی کہ بندغاک پروورب استعمال کیرہ۔ پروورب آک اریر یعنی کہ مست ئنا بندغ آتا ہیت آکو، مست ئنا بندغ آتا قول آکو، صحیح ہے۔ دا اسہ بندغ نا پن افس، مست ئنا یعنی بندغ آک پارینو تا، ہندن کہ نن براہوئی ٹی پانہ وساہت، وساہت آکو، صحیح ہے۔ اسہ نشانی، ارٹمیکو نشانی دادے، پروورب آک یعنی کہ اکثر یعنی کہ تینٹ یعنی کہ اسہ یعنی کہ جملہ اس مننگ کیرہ، اسہ جملہ اس مننگ کیرہ یا اسہ فریز اس مننگ کیرہ، صحیح ہے۔ تو ہندن یعنی کہ اوفتے اگر سینٹنس ٹی استعمال کپیسہ، او تینٹ تینے آ یعنی کہ تیار ءُ، صحیح ہے۔ تو اوفتے ٹی سینٹنس مننگ کیک، فریز بھی مننگ کیک، صحیح ہے، یعنی کہ مختلف طرح، صحیح ہے، کلاز مننگ کیک۔ ٹھیک ہے۔ تو اینو نن خوانن پرووربس، صحیح ہے، پروورب۔ ہندن کہ معنی پارینے کہ دا یعنی کہ عام میننگ آن ہٹ کرو، یعنی کہ ہندن ورڈ ٹو ورڈ یعنی کہ دافتے ٹرانسلیٹ کننگ کپیسہ، صحیح ہے۔ دا یعنی کہ مکمل خوانس تنی اور سمجھوس تنی، انتئے کہ دافتے ٹی یعنی کہ اشارہ زبان ءِ، صحیح ہے، یعنی کہ تینا اصل معنی دا تفسہ۔ ٹھیک ہے، اشارہ زبان ءِ ہراٹی اسہ انت پائٹ نصیحت اس بندے، یعنی کہ صحیح ہے، نصیحت اس بندے۔ ٹھیک ہے، عموماً اکثر ہاں، اے مننگ کہ دافتے ٹی یعنی کہ یونیورسل ٹروتھ مریک، یعنی کہ عام یعنی کہ سچ ءِ، صحیح ہے، دنیا ہرادے تسلیم کیک، صحیح ہے، ہندن گڑاک اریر پروورب آتے ٹی، ٹھیک ہے، لیکن دانا بھلا اہم انگا انت دادے کہ داٹی نصیحت اس بندے، صحیح، پروورب ٹی، ٹھیک ہے۔ تو داسہ نن کانہ مثال تا پاسوا، ایگزامپل آتا پاسوا، تاکہ نن سمجھن تا، ٹھیک ہے۔ تو اس نے اولیکو ہیت، A stitch in time saves the nine۔ ٹھیک ہے، A stitch on time saves the nine۔ A stitch on time saves the nine۔ یعنی کہ براہوئی اٹ نن پار کہ یعنی کہ براہوئی اٹ یعنی کہ اسہ ٹرک اسے ٹڑانے سے تو اولیکو ہیت نی ہلکس، نو پین بچرہ۔ یعنی کہ ہندن اسہ نقصان اس مننگ ٹی تو دادے شروع شروع تے ہلکس تو نا یعنی کہ کم نقصان مننگ کیک۔ اگہ نی ملاک سارا صحیح ءِ مانگارے تبے صحیح ءِ تو دا کائک بھاز بھلن مریک پدا ہندا نقصان۔ صحیح ءِ؟ تو ہندا خاطران پائک، A stitch in time saves the nine۔ ٹھیک ہے؟ اچھا، ارٹمیکو تو ہرن، A bird in the hand is better than two in the bush۔ A bird in the hand is better than two in the bush۔ صحیح؟ یعنی کہ اسہ گڑاس نا دوٹی ءِ، براہوئی نا پارہ کہ دو ئنا الے نت ئنا کہ یعنی کہ کوشش کرے، صحیح ءِ؟ ہاں، تو دانا معنی ہندادے یعنی کہ صحیح ءِ، دو ئنا الے نت ئنا کہ کوشش کر۔ ٹھیک ہے؟ یعنی کہ اسہ گڑاس نے موجود ءِ، صحیح ءِ، تیار ءِ، یعنی کہ نے تو یا کاریم ٹی نے بننگ ٹی ءِ، نی منگ نا شکرانی کہ صحیح ءِ، مستقبل ٹی مننگ نا تا امکان ءِ، صحیح ءِ۔ داسہ مروکا گڑا کہ او چٹی مرے مف سمجھ، مطلب یعنی کہ دادے ہمو پارے مارا کہ یعنی کہ دو ئنا الے نت ئنا کہ رمکہ، صحیح؟ ہاں، تو ہندا خاطران۔ تو دا مس دا۔ اچھا، دانا ارٹمیکو، مسٹمیکو، سوری، ہرن۔ مسٹمیکو ہرن۔ A burnt child dreads fire۔ A burnt child dreads fire۔ یعنی کہ براہوئی ٹ نن پانہ دوشہ خور کری آ ریزان خلیک۔ یعنی کہ ہرا بندغ ءِ دوشہ کنگنے تو دو چھٹ اس خنا بڈی، او چھٹ آن بھی خلیک، صحیح ءِ۔ یعنی کہ ہندن کہ ہرا بندغ یعنی کہ اس کہ نقصان کنگنے پدا او خلیک، صحیح ءِ، یعنی کہ ہشار مریک، ٹھیک ءِ۔ ہاں، ہندا انتے تہ۔ اچھا، چھارمکو ءِ تورن، چھارمکو دادے، All that glitters is not gold. All that glitters is not gold. یعنی کہ دانا اگہ معنی ءِ تو مریک کہ ہر چمکنگا گڑا خیسن افک، صحیح ءِ۔ مطلب دادے کہ یعنی کہ یا کہ ہر دو ملفوکا، یعنی کہ ہر دو ہلوکا دوست افک، صحیح ءِ۔ یعنی کہ ہشار مرے، مثال دھوکہ کن پیرے، صحیح ءِ۔ ہاں، مننگ کیک کہ ہندن کہ یعنی کہ ہر میٹھا زبان آ بندغ صحیح ءِ، ایماندار if, morning cake کہ اودے یعنی کہ نا دھوکہ تننگ کہ نے تو بھاز یعنی کہ اخلاق اٹ پیش مریک، دا ءِ مننگ کیک کہ پدا دھوکہ تینے، صحیح ءِ، تو ہندا خاطران ہشاری اٹ، صحیح ءِ۔ ہاں، all that glitters is not gold. ٹھیک ہے۔ اچھا، دانا پنچمیکو ایگزامپل ءِ۔ As you sow, so shall you reap. As you sow, so shall you reap. یعنی کہ براہوئی نا پن ہمر کریس ہمون خنوس۔ صحیح ءِ؟ ہمر کریس ہمون خنوس۔ مطلب دادے کہ یعنی کہ کس ءِ تو جوانی کریس تو نے بدلہ ٹی جوانی ملو، کس ءِ تو بدی کرینو، ظاہر ءِ نے بدلہ ٹی بدلی ملو، یعنی کہ بدلہ ٹی گندہی ملو، صحیح ءِ؟ کس تو گندہی کریس تو نے گندہی ملو، کس تو جوانی کریس تو نے جوانی ملو۔ صحیح ءِ؟ تو یعنی کہ کوشش کر ہندا خاطران تو بندغ جوانی کر تاکہ نے مستقبل آن جوانی ملے، صحیح ءِ؟ دہن تو مننگ کپک یعنی کہ نی، صحیح ءِ؟ اچھا، یعنی کہ ناڑی کرک نی خولم اور ولا امید ءِ کرک انت ئنا مکئی نا، یا ناڑی کرک سا امید ءِ کر مکئی نا، دہن تو مفک نا۔ سا ناڑی کریس سا ٹرکو، خولم ناڑی کریس خولم ٹرکو، صحیح ءِ؟ دا دستور دنیا نا یعنی کہ، ٹھیک ہے؟ تو اسہ نن کان دانا یعنی کہ، اچھا، ششمیکو انت ئنا ایگزامپل نا پاسو آ، barking dogs seldom bite. Barking dogs seldom bite. یعنی کہ دانا اگہ یعنی کہ اگہ معنی ترس تو ہندن مریک کہ یعنی کہ غکوکا کچکاک اکثر یعنی کہ کنپس، یعنی کہ سدا وخت اس شاید مریک کہ غکوک اس مریک، کنوک اس مریک اکثر، صحیح ءِ؟ ہاں، یا مطلب ہرا بندغ بھاز ہیت کیک، دا سمجھس بھاز ڈائلاگ خلیک، اوڑان انداز سمجھس کہ ہچ اس مفک۔ صحیح ءِ؟ تو ہندا نشانی ءِ۔ ہرا بھاز ڈائلاگ خلیک، بھاز ہیت کیک سمجھس، اوڑان ہچ مننگ نا امید افک۔ صحیح ءِ؟ ہاں، قسمتی مریک، ظاہر ڈائلاگ خلوکا بھی کیک، سیلڈم، سیلڈم یعنی کہ کبھی کبھار، شاذ و نادر، سدا وخت اس براہوئی ٹی پار، صحیح ءِ؟ ہاں، تو دانا یعنی کہ معنی ہندادے، ہرا بھاز ہیت کیک، اوڑان گڑا کننگ نا بھاز امید اف۔ ٹھیک ہے؟ اچھا، پدا نن کان دانا ہفتمیکو ایگزامپل نا پاسو آ، ہفتمیکو ایگزامپل نا پاسو آ، ہفتمیکو مثال ءِ، بیگرز کینٹ بی یا beggars cannot be choosers. Beggars cannot be choosers. یعنی کہ اسہ گڑاس نے فری ملنگ ٹی، ولدا اونا زیہا نخرہ بھی کیس نی، صحیح ءِ؟ تو ہندا مریک یعنی کہ بیگرز can not be chooser, یعنی کہ پنڈوک نخرہ نشان تننگ کپک، فرمائش کننگ کپک کرے دادے، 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 صحیح ءِ؟ ہاں، مفت ئنا گڑا ملک نے تو گڑا ہنت اسے، ہنت اسے، صحیح ءِ؟ اونا زیہا فرمائش چلپک۔ ٹھیک ہے؟ تو ہندا خاطران مفت ئنا گڑا نا زیہا فرمائش کپہ۔ ٹھیک ہے؟ اچھا، او پدا یعنی کہ داسہ نن کان ہشتمیکو ایگزامپل نا پاسو آ، Blood is thicker than water. Blood is thicker than water. Blood is thicker than water. یعنی کہ مطلب دانا عام اگہ میننگ ءِ ہرس تو ہندادے یعنی کہ دتر، یعنی کہ دتر دیر آن مٹ ءِ، صحیح، دتر دیر آن مٹ ءِ۔ لیکن دانا اصل معنی دادے کہ براہوئی اٹ نن پانہ کہ انت اس آ براہوئی نا تو وساہت، ہاں۔ ہاں، براہوئی پارہ کہ تینا خلک، پین نا خلک دے آ بٹک، تینا خلک سیخا ٹی بٹک۔ صحیح ءِ؟ تو دا براہوئی ٹی میننگ ءِ تہ۔ یعنی کہ اخس مرے تینا تینا ءِ، تینا ضرور انسان ءِ کاریم پہ یا تو مریک اونا دتر جوش خلک نے کہ دے اس نہ دے اس۔ ٹھیک ہے؟ ہاں، تو ہندا خاطران براہوئی ٹی پارہ، پین نا خلک دے آ بٹک، تینا خلک سیخا ٹی بٹک، صحیح ءِ؟ Blood is thicker than water. ٹھیک ہے؟ اچھا، اڑے داڑے the number ءِ غلط کریٹ، خیر دا ہشت آن پدا ڈائریکٹ 10 کریٹ، خیر دا نومیکو، خیر صحیح ءِ، او تینے 10میکو نمبر کتہ صحیح ءِ، نومی آن رہینگا۔ A drowning man catches a straw. A drowning man catches a straw. یعنی کہ براہوئی اٹ نن پارہ کہ بیمار کی اف صحت اسے، بیمار کی اف صحت اسے۔ ٹھیک ہے؟ یعنی کہ اسہ بندغ اس بھاز مشکل ٹی اسے، اوڑکہ چنکا چنکا یعنی کہ او ہیلپ، اونا بھاز ہیلپ مریک۔ صحیح ءِ؟ مطلب یعنی کہ اسہ بھاز بیمار ءِ یا پین مشکل ٹی اسے، کوئی نہ کوئی تو نی یعنی کہ اودے اگہ 5 روپئی تس خدا نا خواست اسے، راست نا پنچ نا مطلب کہ یعنی کہ منہ سد تس نی یا کہ 500 تس یا اخس تس اسے، تو اوڑکہ دا اسہ بھلو ہیلپ اسے یعنی کہ مدد اسے، او سمجھاس؟ مثال کے طور پر اسہ ووٹ اٹ سے الیکشن ٹی، تو اوڑکہ اسہ ووٹ بھی ہنداخہ اہم ءِ کہ اودے کھٹفنگ کیک، صحیح، الیکشن ٹی۔ تو ہندا خاطران پارہ بیمار کہ اوفک صحت اسے، یعنی کہ، ہاں، A drowning man catches a straw، ٹھیک ہے۔ اچھا، 11میکو نمبر ءِ تورے پدا، 11میکو نمبر ءِ تہ، God helps those who help themselves. God helps those who help themselves. یعنی کہ خدا بھی ہموفتا مدد ءِ کیک ہرا تینا تینٹ مدد ءِ کننگ خواہرہ، اول تینا تینٹ مدد ءِ کیرہ، صحیح ہے۔ قرآن مجید بھی ہندن ارے نا کہ اللہ پاک فرمائفک کہ اللہ پاک ایسکان کہ اسہ قوم ئنا یعنی کہ حالت ءِ بدلیپک، اسکان تینٹ کوشش کر تینا حالت نا بدلنگ کے۔ صحیح، اول انسان تینٹ کوشش کر، گڑا اللہ پاک کرو۔ یعنی کہ انسان، یعنی کہ اللہ پاک نا خواہش ہرا گڑا تو گڑا ہموڑا کیک کینے، صحیح ہے۔ اچھا، خواہپیسہ تو ظاہر ہے مفک نا، اول تو نی تینٹ خواہس ہرا گڑا، گڑا اللہ پاک کرو نا۔ داسہ گڑاسے بھی ہمو دعا خواہس تو اللہ پاک کرو تو۔ صحیح ہے۔ تو ہندا خاطران پارہ کہ God helps those who help themselves. خدا بھی ہموفتا مدد ءِ کیک ہرا تینا تینٹ مدد ءِ کیرہ۔ ٹھیک ہے۔ اچھا، پدا انتے؟ ہاں، 12میکو ہرک، صحیح نمبر ہے۔ It is useless to cry over the spilt milk. It is useless to cry over the spilt milk. یعنی کہ ہندن کہ، یعنی کہ دانا اگہ ورڈ ٹو ورڈ میننگ ارس تو ہندادے کہ یعنی کہ شورنگا پال تا زیہا ہوغنگ نا ہچو فائدہ اف۔ شورنگا پال تا زیہا ہوغنگ نا ہچو فائدہ اف۔ مطلب دادے کہ پال تا مارا خیال ءِ کروس۔ داسہ تو ہوغس امر کیس، پال تو پدا بفسہ۔ تو ہندا خاطران اول آ خیال ءِ کہ، اول آن خیال کہ، صحیح ہے۔ نقصان سے انت سے مارا آن خیال تے کہ پدا نا ہوغنگ نا ہچو فائدہ اف۔ ٹھیک ہے؟ دانا معنی ہندادے، It is useless to cry over the spilt milk. ٹھیک ہے؟ اچھا، پدا نن کان دا، اچھا، 13میکو ایگزامپل نا پاسو، A penny saved is a penny earned. A penny saved is a penny earned. یعنی کہ پنی پارے، یعنی کہ صحیح ہے، یعنی کہ انگلش it ٹکا یا پائی، صحیح ہے، یا آنا، آنا، سوری۔ صحیح ہے، آنا۔ تو دا پائے کہ اسہ آنا اس نی بچفیس، ہندن کہ آنا اس نی کماس۔ صحیح ہے، کمائی نا ہو دا، یعنی کہ نا تنخواہ لکھ روپئی ہے، لیکن نے تو بچپک ہچ اس، تو دادے پاپسہ کمائی۔ کمائی ہمودے پارہ کہ نی ہرادے بچفیس، صحیح ہے، خرچ کتویس، تخاس تا تینا وخت ویل اسے کہ، تو ہمو، صحیح ہے، ہمودے پارہ کمائی۔ اسہ آناس نی بچفیس، ہندن کہ اسہ آناس نی کماس۔ A penny saved is a penny earned. ٹھیک ہے؟ اچھا، او پدا نن کان دا 16میکو انت نا پاسو آ، صحیح؟ 16میکو ایگزامپل نا پاسو آ، Prevention is better than cure. Prevention is better than cure. یعنی کہ ہندن کہ پار، یعنی کہ احتیاط، صحیح، یا پہریز علاج آن بہتر ءِ۔ صحیح، پہریز علاج آن بہتر ءِ، براہوئی اٹ پار۔ یعنی کہ اللہ کپ نے اسہ بیماری اس ارے اور نی یعنی کہ علاج تو تینے ٹائٹ کننگ ٹی، ٹائٹ تینا زیہا پیسہ خرچ کریس، the doctor, O doctor, دا طبیب، اے طبیب، لیکن نی پرہیز کپیسہ آسرہ بس انت اس نا مون ٹی بریک کونیسہ تو مطلب نا فائدہ اف ہچو، دا کل دا علاج مفت کائک۔ صحیح ہے۔ ہاں، علاج اس ہسنے آ مننگ کپک، لیکن پرہیز کیسہ بھئی، ہرا گڑا دا کنا طبیعت آ لگپک، کنا بیماری آ لگپک، کونپیسہ تہ، تو امید مننگ کیک کہ اللہ پاک یعنی کہ نا، یعنی کہ صحت ءِ بحال کے۔ ٹھیک ہے۔ اسٹ، ارٹمیکو دادے کہ یعنی کہ ہر گڑا نا زیہا مالو آن احتیاط کر، صحیح ہے؟ ہاں، احتیاط ضروری ہے، ٹھیک ہے؟ ہاں، تو داٹی ہندا میسج بندے۔ اچھا، دادے خنسہ، 15میکو ایگزامپل ہے، 15میکو ایگزامپل ہے، Rome was not built in one day. Rome was not built in one day. اچھا، براہوئی ٹی دانا وساہت انت مریک؟ براہوئی ٹی دادے کہ یعنی کہ اسہ دے آ مار ملا مفک۔ اسہ دے آ مار ملا مفک۔ داسہ نی کوشش کیس تے کہ اسہ خاصو یعنی کہ کوئی گڑاسے یعنی کہ فائدہ نا گڑاسے سمجھس، او تو ظاہر ہے ٹائم خلونا، ہراڑکہ صبر ضروری تمو، صحیح ہے، صبر کروئی تمو، صحیح ہے، برداشت کروئی تمو، گڑا ہمو گڑا ءِ حاصل کرو، صحیح ہے۔ ہاں، تو ہندا خاطران پارہ براہوئی اٹ، براہوئی اٹ پارہ کہ اسہ دے آ مار ملا مفک، صحیح ہے۔ ہاں، یعنی کہ دہن مننگ کپک کہ پائک، الف نا بے کنا زوکہ ملا کھر کہنا۔ صحیح ہے؟ دا بھی اسہ وساہت ارے ہندا۔ یعنی کہ زوکہ ملا کر کنے کنا کھرینگ ٹی ءِ پتو۔ ظاہر ہے ملا مروئی نے علم سکھوئی نے تو ظاہر ہے داڑکہ ٹائم لگو نا۔ کھرنا گڑا اسہ کپک، کھر کائے کائے۔ ٹھیک ہے؟ تو ہندا خاطران پائک، Rome was not built in one day. ٹھیک ہے؟ اچھا، پدا 16میکو ایگزامپل ہے ہر، 16میکو ایگزامپل ہے، صحیح ہے؟ 16میکو مثال ہے ہر، Actions speak louder than words. Actions speak louder than words. صحیح ہے؟ یعنی کہ پاننگ ٹی اور کننگ ٹی آسمان زمین نا فرق ہے، صحیح ہے؟ ہندا نشانی، صحیح ءِ۔ صرف یعنی کہ لفظ آتے دا دنیا چلپک، لفاظی اٹ، صحیح ءِ۔ گڑاس کروس یعنی کہ گڑا یعنی کہ نیا بندغ تا اعتبار بحال مرو، سمجھانس، ہر گڑا مرو۔ ہاں، اگہ کپیسہ خالی ڈائلاگ خلیسہ تو بندغ آتا بھی اعتبار ختم مریک یعنی۔ تو ہندا خاطران پارہ، action speak louder than words۔ یعنی کہ مثال کے طور پر اسہ یعنی کہ بندغ اسے الیکشن ٹی سلیسنے، صحیح ءِ، تو خالی ڈائلاگ بھلو خلیک پائے، ای دہن کروٹ، دہن نم کہ روڈ جوڑ، دہن بجلی ہتوٹ، فلان گڑا ہتوٹ، صحیح ءِ، حالانکہ اف ہچس۔ اچھا، اسہ بندغ اس ارے، او خاص دہنو ڈائلاگ خلپک، او بھی الیکشن ٹی بش مسنے۔ او خاصو ڈائلاگ مائلاگ خلپک، لیکن او بندغ تے روڈ جوڑ، بجلی سمجھاس ہتیک، پین دنیا فلاح بہبود نا کاریم کیک، تو زیادہ تر گڑا ہموڑا مطلب بندغ تا اعتماد بحال مریک۔ بندغ وونٹ بھی ہمودے تیرہ مستقبل کے۔ صحیح، انتئے کہ دا مثال تینا نت آ تینٹ کراڑی ءِ خلک۔ صحیح، انتئے کہ دا خالی ڈائلاگ خلک، پین کاریم واریم تو کتو ہچس۔ تو ہندا خاطران پارہ، action speak louder than words، یعنی کہ کننگ اور پاننگ ٹی آسمان زمین نا فرق ءِ۔ صحیح ءِ؟ ہندا است تو اس۔ اچھا، پدا انتے؟ ہفتمیکو ایگزامپل ءِ، ہفتمیکو ایگزامپل ءِ، society molds the man۔ Society molds the man، یعنی کہ معاشرہ اثر کیک۔ مطلب کہ براہوئی اٹ اگہ نی داڑکہ پٹیس وسائط اس، تو براہوئی ٹی مننگ کیک کہ یعنی کہ خربوز خربوز آن ہرفک یا ہنگور ہنگور آن ہرفک۔ صحیح؟ ہاں، ہندادے، یعنی کہ ہمرو ماحول اسے ٹی مروس، سمجھاس، آستے آستے ہمو مروس۔ ٹھیک ہے، تو ہندا خاطران پارہ معاشرہ اثر کیک یا کہ ہنگور ہنگور آن رنگ ہرفک۔ ٹھیک ہے، ہرا بندغ تو سنگتی کروس، ہمو کروس، تو ولدا نا مزاج نا طبیعت بھی ہمو مرو۔ ٹھیک ہے، تو ہندا خاطران تو کوشش کر جواننگا تو سنگت مہ، تاکہ مزاج نے جوان مرے، صحیح ہے، کل نے جوان مرے۔ ٹھیک ہے، ہاں۔ اچھا، پدا پاننگ ٹی A great fortune، اچھا، ہژدہمیکو نمبر ءِ، a great fortune in hands of a fool is a great misfortune. A great fortune in hands of a fool is a great misfortune. یعنی کہ شوم ئنا دوٹی خزانہ لگنگ دا اسہ بھاز بھلو بدبختی سے۔ صحیح ءِ؟ بیوقوف نا دوٹی خزانہ لگا، گڑا یعنی کہ دا اسہ یعنی کہ بھاز بھلو بدبختی سے۔ انتئے کہ حضرت علی نا بھی ہندا فرمان ءِ کہ دولت کمینوں کے ہاتھ لگ جانا لوگوں کے لیے عذاب بن جاتی ہے۔ یعنی کہ ہرا ٹائما کمینہ تو روپئی تمک، گڑا او عجیب عجیب حرکت کیک، ہندن کیک دا بندغ تا زند ءِ حرام کیک۔ صحیح ءِ؟ اچھا، اوکان پدا نن کان یعنی کہ نوزدہمیکو ایگزامپل نا پاسو آ، نوزدہمیکو مثال نا پاسو آ، five fingers are not the same۔ Five fingers are not the same۔ یعنی کہ براہوئی ٹی اگہ پاس تو مریک کہ یعنی کہ پنچ پینڈی برابر افس۔ یعنی کہ بشرطے کہ اسس یعنی کہ نے تو سمجھاس، یعنی کہ جوانی اس کرینے یا گندہ اس کرینے تو کل ءِ نی ہمو سمجھپہ۔ صحیح ءِ؟ یعنی کہ کل ہن افس، ہر کس نا طبیعت، ہر کس نا مزاج الگ الگ ءِ۔ ٹھیک ءِ؟ تو ہندا خاطر نا است تو پاننگ ٹی five fingers are not the same، یعنی کہ پنچ پینڈی برابر افس۔ ضرور، یعنی کہ انسان کو تو اوفتے ٹی یعنی کہ کمی بیشی مریک، صحیح ءِ، جوانی مریک، گندہی مریک، تو ہندا خاطر کل ءِ اسٹ سمجھپہ۔ صحیح ءِ؟ ہاں، تو دا نشانی ہندادے۔ ہاں، یعنی کہ اصل میننگ تا ہندادے۔ اچھا، پدا انتے، بیستمیکو نمبر ءِ ہُر، mistakes are the best teachers۔ Mistakes are the best teachers۔ یعنی کہ انسان غلطی تان سکھک۔ سمجھاس؟ غلطی کروس گڑا سکھوس۔ دا دستور یعنی کہ بشرطے کہ نی خدا نخواستہ اگہ بشرطے کہ سواری سے آ موٹر سائیکل سے آ سواری سے ہیل کننگ خواہسہ تو، یعنی کہ اول نی بھاز چکر تموس تموس پدا سکھوس۔ سمجھاس؟ یعنی مطلب ہندادے کہ یعنی کہ غلطی مروئی آ نے گڑا تو سکھوس، غلطی تان سکھیک، سمجھ بندغ۔ ہاں، ہرا بندغ یعنی کہ غلطی تان بھی سکھپک، گڑا چاس کہ او بھاز یندو بندغ سے، ناکارو بندغ سے، صحیح ءِ؟ ہاں، گڑا سمائی آ بندغ، سمجھدار بندغ تو غلطی تان سکھیک، یار دا چکر، مانو چکر دا غلطی کریٹ، دا گڑا مس نقصان، او داسہ کنے او غلطی کروئی اف۔ ٹھیک ہے، تو ہندا خاطران پائک، mistakes are the best teachers، یعنی کہ انسان نا بھلا استاد غلطی ءِ، صحیح، ہراڑان بندغ سکھیک۔ ٹھیک ہے؟ اچھا۔ 21میکو نمبر، 21میکو نمبر ءِ، a fool and his money are soon parted۔ A fool and his money are soon parted۔ یعنی کہ بیوقوف اور اونا پیسہ زو یکہ یکہ مرہ۔ ٹھیک ہے؟ مطلب دادے کہ یعنی کہ بیوقوف تو روپئی سلیپک۔ ٹھیک ہے؟ تو ہندا خاطران بھاز کوشش کبو کہ یعنی کہ بیوقوف نا دوٹی تفبو روپئی ءِ۔ صحیح ہے؟ انتئے کہ او توننگ کپک تہ۔ ٹھیک ہے؟ ہاں، تو یعنی کہ ہندادے معنی تہ۔ اچھا، او پدا 22میکو نمبر، 22میکو نمبر ہے، صحیح ہے؟ A watched pot never boils. A watched pot never boils. یعنی کہ ہندا پارے کہ یعنی کہ انتظار، یعنی کہ بھاز سخت ءُ گڑاسے، یعنی کہ اسہ گڑاسے نا انتظار ءِ کریس، گڑا ہنداخہ مرغن مریک دانا ٹائم، یعنی کہ 1 منٹ گھنٹہ نا حساب مریک، 1 گھنٹہ دے ئنا حساب مریک، ہرا ٹائم کسے نا انتظار ءِ کیسہ۔ صحیح، اردو ٹی ہم پارہ کہ انتظار گھڑی لمبی ہوتی ہے۔ صحیح ہے؟ تو داڑے دا پاننگ ٹی ءِ، یعنی کہ پروورب، A watched pot never boils۔ صحیح ہے؟ یعنی کہ منٹ منٹ آ لوئی نا ڈھکن ءِ ہرفسہ مر کیسہ ہرسہ تہ تو او لہر اسل کپک۔ صحیح ہے؟ ہندا خاطران ڈھکن ءِ تے الے تاکہ لہر کے۔ انتظار کیسہ لہر نا تو او اسل لہر کپک۔ صحیح ہے؟ منٹ منٹ آ ڈھکن ءِ مر کیسہ او لہر کپک۔ مطلب دادے کہ انتظار کروکا گڑا مرغن مریک بھاز۔ ٹھیک ہے؟ ہاں۔ اچھا۔ اوکا پدا 23میکو ایگزامپل ءِ، 23میکو ایگزامپل ءِ، Charity begins at home۔ Charity begins at home۔ یعنی کہ براہوئی اٹ نن پانہ دا وساہت ءِ، یعنی کہ اول خیش پدا درویش۔ یعنی کہ نصیحت نا ضرورت تو اول تینا تے کرک، صحیح ہے۔ اگہ ہیلپ ئنا مدد نا ضرورت بھی اول تینا تے کرک، صحیح ہے۔ ہر حساب یعنی کہ تینا تا شروع مر اول، ٹھیک ہے۔ چاہے او نصیحت ءِ، چاہے خیرات تننگ ءِ، چاہے صدقہ تننگ ءِ، انت کوئی گڑاس مدد کننگ ءِ، ہیلپ کننگ ءِ، اول تینا تان، صحیح ہے۔ ہاں، دا اصول ءِ۔ نصیحت کننگ بھی اول تینا نصیحت کر، تبلیغ کروئی بھی اول تینا تے کرک۔ صحیح ہے، تینا تے، تینا ارا والا تے۔ صحیح ہے، ہندا خاطران پائک، Charity begins at home۔ تینے آن شروعات کر اول۔ صحیح ہے۔ اچھا، او پدا 24میکو نمبر ءِ، 24میکو نمبر ءِ، One flower makes no garland۔ One flower makes no garland۔ One flower makes no garland۔ یعنی کہ بندغ اسٹ اسے ہراڑان نی ہزار آ امید آتے تخسہ تو غریب مننگ کپک نا، تو دانا اصل معنی یعنی کہ، اچھا، ورڈ ٹو ورڈ میننگ ءِ تو بیان کہ اسہ پھل آن ہار جوڑ مفک، صحیح ہے؟ اسہ پھل آن ہار جوڑ مفک، ٹھیک ہے؟ یعنی کہ بھاز بندغ مریرہ کاریم کیرہ سمجھاس تو اوفتا کاریم یعنی کہ زو مریک، بس اسٹ آن نی ہر کاریم نا امید ءِ کیسہ تو او غریب کننگ کپک، سمجھاس؟ ہاں، تو اردو ٹی ہندا پانہ کہ ایک لکڑی کہاں تک جلے، صحیح ہے؟ تو ہندا دے کہ اسٹ آن یعنی کہ بھاز امید کپک کل کاریم نا، اسہ بندغ اسٹ ءِ ظاہر ہے، صحیح ہے؟ براہوئی ٹی پاپسہ کہ یعنی کہ بھازی نا کاریم گوازی ءِ، یعنی کہ بھازی تو کاریم زو مریک، اسہ بندغ آن نی سرے کل امید آتے کیسہ ظاہر ہے، او تو غریب نا امید آتا پورا دڑنگ کپک، اسٹ اسہ غریب اٹ مٹ، یعنی کہ کرو یا اٹے کرو، ٹھیک ہے؟ ہندا خاطران اسہ بندغ اس تو اسہ بندغ ءِ امید تخی انت۔ ٹھیک ہے؟ اچھا، 25میکو ایگزامپل ءِ۔ Cleanliness is a half of faith۔ Cleanliness is a half of faith۔ یعنی کہ براہوئی ٹی پار بھی صفائی نیمہ ایمان ءِ۔ صحیح ہے؟ صفائی نیمہ ایمان ءِ۔ یعنی کہ صفائی کروس، ہندن کا ایمان نا نیمہ برابر ءِ۔ اگر صفائی اف نے، ہندن کا صفائی نا ایمان نا نیمہ اف۔ ٹھیک ہے؟ تو ہندا خاطران یعنی کہ مثال ٹی پارینو، وساہت ٹی پارینو، صفائی نیمہ ایمان ءِ۔ ٹھیک ہے؟ تو یعنی کہ صفائی ضروری ہے۔ ٹھیک ہے؟ اچھا، او پدا 26میکو، یعنی کہ 26میکو، 26میکو تے ہن، انت مریک، It takes two to quarrel۔ It takes two to quarrel۔ صحیح ہے؟ یعنی کہ اسہ دو اٹ یعنی کہ چاپ مفک، اسہ دو اٹ چاپ مفک نن براہوئی اٹ پانہ۔ صحیح؟ ہم اسہ دو اٹ چاپ مفک، یعنی کہ بشرطے کہ ناراضی اس کننگ کن تو ارا بندغ نا ضرورت تمو نا، داسہ اسٹ ناراضی کننگ خواہک، اسٹ ناراضی کننگ خواہپک تو ناراضی مفک نا۔ اگر ناراضی کرے تو ہڑتوم آک تا کروک آ ناراضی ودو نا، ہاں؟ یعنی کہ براہوئی ٹی پاپہ کہ یعنی کہ ای کریٹ اسٹ، نی کریس ارٹ، گڑا دنیا تو یا ظاہر ہے کہ پدا ناراضی بڑھینگک۔ صحیح ہے؟ تو ہندا خاطران پاننگ ٹی کہ it takes two to quarrel، یعنی کہ چاپ خلنگ کہ ارا دو نا ضرورت تمک، صحیح ہے؟ ہاں۔ یعنی کہ اسہ بندغ کوشش کے چاپ مننگ کپک یا انت، تو ہندا خاطران کہ اسہ بندغ جھگڑا کننگ خواہپک تو ایلو اخس کے جھگڑا مفک۔ اچھا، او جھگڑا کننگ خواہک، نی بھی جھگڑا کننگ خواہسہ، تو ظاہر ہے ہندا خاطران تو مسئلہ تو بھلن مریک۔ صحیح ہے؟ تو ہندا خاطران پارینو کہ یعنی کہ اسہ دو اٹ یعنی کہ چاپ مفک۔ ٹھیک ہے؟ تو انگلش ٹی ہندا دے کہ it takes two to quarrel، صحیح ہے؟ جھگڑا شروع کننگ یعنی ارا بندغ ضرورت، اسہ بندغ تو جھگڑا مفک۔ صحیح ہے؟ اسہ جھگڑا کننگ خواہک، ایلو خواہپک تو ظاہر ہے مفک نا۔ ٹھیک ہے؟ اچھا، ہفتمیکو ایگزامپل ءِ، ہفتمیکو ایگزامپل ءِ، Better today than tomorrow۔ Better today than tomorrow۔ صحیح ہے؟ یعنی کہ براہوئی ٹی نی پاس کہ اینو نا کاریم پگہ کیلپہ، پگہ خبر اف نے آ امرو دے اس بریک۔ ہندا خاطران یعنی کہ دانا مطلب دادے کہ سستی کپہ، ہاں، سستی کپہ، صحیح ہے؟ ہر گڑا ءِ بس السہ یار، پگہ کروٹ تا، پگہ کروٹ تا، پگہ کروٹ تا، او مفک۔ ٹھیک ہے؟ تو ہندا خاطران اینو نا کاریم ءِ پگہ کیلپہ۔ ٹھیک ہے؟ اچھا، اوکا پدا داسہ نکان 28میکو ایگزامپل نا پاسو، 28میکو، Health is wealth۔ Health is wealth۔ صحیح؟ Health is wealth۔ Health is wealth مطلب یعنی کہ جان ءِ تو جہان ءِ، اردو پار، صحیح ہے؟ جان ءِ تو جہان ءِ، صحیح ہے؟ یعنی کہ اول تینا صحت نا خیال ءِ کرک۔ صحت نے صحیح مس، ہر گڑا مرو۔ صحت نا تینا خیال ءِ کتویس، ظاہر ءِ پدا تو او روپئی او گڑاک انت کاریم جوڑ مریک۔ صحت نے ہنا بسٹ ہیمون مس۔ تو ہندا خاطر اول تینا صحت نا خیال ءِ کہ، صحیح ءِ، health is wealth۔ ٹھیک ہے۔ اچھا، ارٹمیکو، سوری، دا 29میکو ایگزامپل ءِ، 29میکو ایگزامپل ءِ، diamond cuts diamond۔ Diamond cuts diamond۔ یعنی کہ اسہ بندغ اسے، او بندغ آتا تو بھاز زور ءِ، لیکن پدا مس کہ اونا مقابل نا، اونا ٹکر نا بندغ ملانے تہ، تو داسہ نی پاسہ بھائی، یا ملانے تہ یا کس اس بش تہ اڑے فی نی پاسہ بھائی، ننے آن یعنی کہ زور اس، نے تو نے آن بار اس تموس ہمیس۔ تو ہندا خاطران براہوئی نا پانہ، ہلی نا لغت ءِ ہلی سہیک۔ ہلی نا لغت ءِ ہلی سہیک۔ صحیح ءِ؟ تو دا یعنی کہ ہندا پائک کہ یعنی کہ اسہ بندغ تو یعنی کہ تینا تا ٹکر نا یعنی کہ اڑنگک، گڑا یعنی کہ اوفتا مزہ کیک چا، گڑا اوفتا جھگڑہ سے یا ناراضی سے یا انت اسے زمین اس، گڑا او یعنی کہ جوان خوب چکیرہ۔ یعنی کہ کمزور آ طاقتور آ تو چکنگ کپس ظاہر ءِ نا، تینا برابر نا گڑا چکیرہ۔ ٹھیک ہے؟ ہاں، ہمو مرے یا پین کوئی کس سے، یعنی کہ کس سے منفوئی ہیت اس کہ اس منفوئی پہ پاسہ کہ یعنی کہ فلانی ہے تو فلانی زوری ہے تو سمیاس۔ گڑا او اودے یعنی کہ پاسے پہ منفوئی گڑاسے کہ صحیح۔ کوئی زبان نا مثال گڑاس، ٹھیک ہے؟ اچھا، داڑے خنسا، نمبر 30، سیمیکو نمبر ہن، practice makes a man perfect۔ Practice makes a man perfect۔ صحیح ہے، یعنی کہ براہوئی اٹ نن پانہ، براہوئی اٹ نن پانہ کہ لمہ نا پیڑان کس سکپک، یعنی کہ ہر کس اسہ گڑاس کیک کیک گڑا سکیک۔ پریکٹس نا معنی کہ ہر بندغ پریکٹس، ہرا بندغ پریکٹس کیک کیک گڑا سکیک۔ ہاں، practice makes a man perfect۔ صحیح ہے، تو دانا براہوئی وساہت ہندادے پانہ کہ لمہ نا پیڑان کس سکپک، یعنی کہ ہر کس کیک کیک گڑا سکیک۔ صحیح ہے، کاریم اسے، گڑاسے، ہنر اسے، صحیح ہے، تو ہندا خاطر کہ کروئی ہے تو صحیح ہے۔ ہاں۔ یعنی کہ خالی زبان نا اسہ گڑاسے، یعنی کہ نی سکانس، اونا سکنگ مفک، یا تو کس سے ہُرسہ بھئی۔ داسہ استاد داڑے انجن جوڑنگ ٹی نی خالی ہُرسہ تہ، دہن دہن سکنگ کپیسہ نا، اسکا نی دو اٹ کتنس، اسکا تینٹ ملتنس نٹا تین تاتے گڑاتے فٹ کتنس ہمیس، اسکا سکنگ کپیسہ۔ ہندا خاطران پائک، practice makes a man perfect، یعنی کہ کروس کس گڑا سکوس۔ ٹھیک ہے؟ اچھا، او پدا انت پائک؟ ہاں۔ انتے، یعنی کہ نمبر سی یکمیکو نمبر ءِ ہُرن داڑے، might is right۔ Might is right۔ صحیح ہے، یعنی کہ اردو اٹ پار، جس کی لاٹھی اس کی بھینس۔ مطلب یعنی کہ کس اس اگہ دا دنیا ہندن اکثر یعنی کہ مطلب طاقتور نا پاسو آ چکیرہ، صحیح ہے، ہاں۔ ہر کس پائک، یعنی کہ کس اس طاقتور اسے یا پیسہ اسے تو کل اکثر ہموڑکے پارہ بھئی، او صحیح ہے، او صحیح پائک۔ نی غریب اسے تو نی پارہ نہ، نہ، نی فلان جاگہ نا گناہ ہے، فلان جاگہ نا عذر ہے، فلان جاگہ عذر ہے، نی فلان گڑا غلط کیس، فلان گڑا غلط کیس۔ اودے ہر کس پائک، نی صحیح اس، نی صحیح پاسہ، نی صحیح کرے، صحیح ہے۔ تو ہندا خاطران پارینو، جس کی لاٹھی اس کی بھینس، یعنی کہ مطلب یعنی کہ دادے کہ صحیح ہے، تو دانا انگلش ہے یعنی کہ might is right، ٹھیک ہے، ہراڑتو طاقت ہے یعنی کہ ہمو صحیح ہے، ٹھیک ہے، مائٹ معنی طاقت، ٹھیک ہے۔ اچھا، داڑے ولدا انتے 32میکو نمبر ہے، something is better than nothing۔ صحیح ہے، something is better than nothing۔ بسٹ وے مننگ آن مچے مننگ جوان ہے۔ بسٹ وے مننگ آن یا بسٹ وے ملنگ آن مچے ملنگ جوان ہے۔ بسٹ وے مننگ آن مچے مننگ جوان ہے۔ صحیح ہے۔ مثال کے طور پر اسہ بندغ اسے نی کہ اودے پیسہ تسس نا، مثال وام تسس یا کوئی امر پیسہ نا اوڑارے۔ اسہ او اندرو بندغ اسے گھورا او بھئی ہچ پیسہ چوکس افک۔ صحیح ہے، داسہ نا پیسہ کہ انت لکھ روپئی ءُ۔ تو اود بریک پائک نے بھئی ای یعنی کہ کنتو داسہ 10,000 ہلتا، پین مثلا ولا انشاءاللہ بس ہندن تما کن جوڑ لکھ روپئی تو کنتو اسہ وار دو تمپک۔ کنتو ہندن بس ہنگنگ آن دو تمسہ کیسہ نے دافتے نی ہلسکہ تاکہ نا پیسہ غاک چھٹر کنے آ۔ لیکن نی ضد کیسہ نہ نہ بھئی کنا لکھ ءِ نقد آ نقد چوس کریسہ تو ای چاوہ نی چاسہ کہ او گھورا اسے ایک نمبر آ، اوڑتو لکھ روپئی تو کتان تمپک، ماس آن تمپک، صحیح ہے۔ داسہ نی اس ہندا ضد ءِ تو بھئی ای تینا مچا لکھ روپئی ہلوٹی آن تہ پورا تو دا گڑا یعنی کہ ممکن اف۔ انتئے کہ او اندرو بندغ اسے کہ او تینا پاننگ ٹی ای نی خنسہ دنیا معاشرہ بھی خنک تہ کہ دا یعنی کہ اوڑا سیکنڈ نا بھروسہ اف کہ خبر اف کہ اس دے ہرانگ، اس دے ہرانگ، اس دے امر، اس دے امر، صحیح ہے۔ تو ہندا خاطر اوڑان ہخس پیش تمک ہشی آن تہ، صحیح ہے۔ ہاں، ہخس پیش تمک ہشی آن تہ۔ ٹھیک ہے۔ اچھا، اوکا پدا 33میکو نمبر ءِ ہُر، 33میکو نمبر ءِ، a new broom sweeps clean۔ داڑے خیر جاگہ متنے، a new broom sweeps clean۔ صحیح ہے؟ A new broom sweeps clean، یعنی کہ براہوئی ٹی بشرطے کہ پاس تہ، وساہت تو خیر دہن افک براہوئی ٹی، ایلو نن پارہ یعنی کہ پوسکن آ جاڑو مچہ زیادہ صاف کیک۔ یعنی کہ خنوس اسہ ڈپٹی سے آ اسہ افسر اس مسنے تو اولیکو دا ضلع دے منہ دے بندغ تے خوب تنگ کرو، دادے، دادے، دہن کرو، دہن کرو، صحیح ہے۔ یا بس کہ ٹیچرز مرو خوانفنگ بھی اول اونا ہندا شوشا مرو، دادے، ایدے، فلان ٹی مڈر آستے آستے مس کر۔ او بھی ہنا ایلفتا مس، صحیح ہے۔ تو ہندا خاطر یعنی کہ پارینو، A new broom sweeps clean، یعنی کہ پوسکن آ جاڑو مچہ زیادہ صاف کیک۔ ٹھیک ہے، مطلب یعنی کہ شروع شروع ٹی یعنی کہ ہندن ءِ ہر کس یعنی کہ اول تو شوشا کیک بھاز، یعنی کہ اگہ خدا نخواستہ اسہ اُرا سے ٹی پوسکنو ملخڑ بریک تو دا اولیکو منہ دے تو گڑا ٹھیٹ چکک، دانا خذمت، اونا خذمت، اینا، اینا، پدا آستہ آستہ دم درینگک، سلک۔ ٹھیک ہے؟ جی۔ اچھا، پدا 34میکو نمبر ہے، 34میکو نمبر ہے، Walls have ears۔ Walls have ears، یعنی کہ براہوئی ٹی نن پانہ دیوال آتے خف ارے، دیوال آتے خف ارے، یعنی کہ ہیت کیسہ ہمیشہ ہوشیاری ٹی ہیت کہ، کہ مننگ کیک دا بجا بندغ اس سلوک برو، نا ہیت آتے کل ءِ بنو۔ ٹھیک ہے، تو ہندا خاطران پانہ Walls have ears، دیوال آتے خف ارے، ٹھیک ہے۔ اچھا، او پدا 35میکو نمبر ہے، 35میکو نمبر ہے، tit for tat، tit for tat، یعنی کہ اردو ٹی پارہ ادلے کا بدلہ، یعنی کہ ایہن پاس تو ہندن کہ یعنی کہ دنیا مکافات عمل ہے، یعنی کہ ہمر نی کریس نے تو ہمو مرو۔ صحیح ہے، ٹٹ فار ٹیٹ یعنی کہ ادلے کا بدلہ۔ صحیح ہے۔ ہاں، یعنی کہ نا، یعنی کہ جوانی کریس تو جوانی نا بدلہ ضرور ملو نے، گندیس کریس تو گندی نا بدلہ بھی ضرور، یعنی کہ پیش تمو یعنی، ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، 36میکو نمبر ہے، 36میکو نمبر ہے، Look before you leap، look before you leap، صحیح ہے؟ لیپ انگریزی یعنی کہ ڈرک خلنگ ءِ پارہ، جمپ خلنگ ءِ پارہ، جھپنگ ءِ پارہ، صحیح ہے؟ تو ہرا مطلب کہ جھپنگ آن مالو ہر کہ یعنی کہ ہراڑے نے جھپوئی ءِ کہ یا مستی انت ئس ارے، دمکہ دون ئسے نے ہموڑے جھپس ہلکس تو ہناس، تو ہندا خاطران پائک look before you leap، یعنی کہ براہوئی ٹی نن پانہ ہیت ءِ خسال کشے، ہیت ءِ خسال کشے۔ صحیح ہے؟ یعنی کہ ہر ہیت ءِ کننگ آن مالو سوچہ، ہر ہیت ءِ کننگ آن مالو سوچہ کہ کنے انت پاروئی ءِ، دانا انجام ہراڑسکا ہنو، صحیح ہے؟ ہاں، تو ہندا خاطران پائک کہ ہیت ءِ خسال کشے، یعنی کہ اول سوچہ پدا ہیت کہ۔ ٹھیک ہے؟ اچھا، اس کے بعد، اچھا، اوڑان پدا یعنی کہ انتے 37میکو نمبر ہے، Man is pickable۔ صحیح ہے؟ Man is pickable، یعنی کہ انسان غلطی نا پتلا، یعنی کہ انسان آن غلطی مننگ کیک، صحیح ہے؟ کس اس، یعنی کہ نا نقصان اس کوئی گڑاس کرے، غلطی اٹ، راستی اٹ نہ کہ ضد بازی اٹ کرے، ضد بازی نا دوا ہمودے کہ سزا ایتہ، ہاں، رد کسے آ مسئلہ تو پاڑے کہ یعنی کہ ہندادے کہ یعنی کہ Man is pickable، یعنی کہ Man is pickable یا Man is fallible، صحیح ہے؟ پین ہندن یعنی کہ دانا ارے گڑاس، ٹھیک ہے؟ To err is human، to err is human، یعنی کہ غلطی انسان سے ہوتی ہے، ٹھیک ہے؟ تو ہندا خاطر یعنی کہ کوشش کر درگزر کر، صحیح ہے؟ انتئے کہ غلطی انسان آن مریک، ٹھیک ہے؟ رد کے، ہاں۔ باقی اسہ راستی نا ہندیکا کرے تو نظارے، او تو گڑا اودے تو نی یعنی کہ موقع تسو ولدا کیک تو نے، صحیح ہے؟ ہاں، لیکن ہندا است تو رد ئنا پکڑ اف، راست ئنا پکڑ ارے، ہرادے کرینس ہندیکا اونا پکڑ ارے، ٹھیک ہے؟ اچھا، اوکا پدا انتے دا؟ ہاں، 38میکو نمبر ہے، 38میکو نمبر ہے، Union is strength، صحیح ہے؟ Union is strength، یعنی کہ بھازی ٹی برکت ارے، یعنی کہ بھازی ٹی برکت ارے۔ ایک اردو ٹی پارہ ایک اور ایک 11، یعنی کہ ایک اور ایک یہ دو نہیں بلکہ 11 بنتے، یعنی کہ 11 نا کچا طاقت بریک ایڑتا۔ صحیح، 11 نا کچا طاقت بریک ایڑتا۔ صحیح۔ تو ہندا خاطر یعنی کہ اتفاق کبو، اتفاق ٹی برکت ارے، صحیح ہے؟ چاہے کاریم اسے، چاہے گڑاسے، پین انت سے، اتفاق ٹی برکت ارے، صحیح ہے؟ اچھا، 39میکو نمبر ہے، 39میکو نمبر ہے، All is well that ends well۔ All is well that ends well۔ صحیح ہے؟ یعنی کہ ہرا گڑا نا آخر یعنی کہ انجام یعنی کہ گچین مسک تو ہندن سمجھکا او گچین ہے، یعنی کہ منہ کہ شروعات ٹی بھاز خوار کرین لیکن اخیر تہ گچین مسک، رزلٹ تہ گچین مس، یعنی کہ ہرا گڑا نی کوشش کریسہ کامیاب مسس، بس ہندن سمجھکا گچین ہے، ٹھیک ہے؟ ہندا خاطر پائک، All is well that ends well، صحیح ہے؟ ہرا گڑا نا آخر خاتمہ جوانی آ مس، گچینی آ مس، نی کوئی فصل سے اس کے، اس کے نے مطلب حق خواری کریس، آخر ٹی نے فائدہ بس یا تہ منافع بس یا تہ بس گچین ہے، خواری تے استاد پڑھا۔ ٹھیک ہے، تو ہندا خاطر پائک، All is well that ends well۔ ٹھیک ہے۔ اچھا، 40میکو نمبر ہے، 40میکو نمبر ہے، Too many cooks spoil the broth۔ داڑے جاگہ متنے، معاف کیس، صحیح ہے؟ ہاں۔ اچھا، داڑے اینڈز ویل، ویل بھی اف، خیر جاگہ متنے، معاف کرے۔ داڑے بھی اندر Too many cooks spoil the broth، صحیح ہے؟ بروتھ انتے پارہ، بروتھ یعنی کہ مطلب یعنی کہ کھچڑی، کھچڑی ہے، صحیح، بروتھ، BROTH، صحیح، بروتھ۔ یعنی کہ براہوئی ٹی گوشت پاسہ، براہوئی ٹی گوشت پاسہ بریک کہ، یعنی کہ بھاز انگا دا ایک چنا نا کاٹم ءِ لوڈ کیرہ۔ یعنی کہ اسہ گڑا نا زیہا بھاز مسو، اے پائے دہن کے، اے پائے دہن کے، اے پائے دہن کے، دہن کے، گڑا او کاریم خراب مریک۔ ہندا خاطر اسٹ ئے بھلن کبو، ہمونا آسرا ایلو متو بھئی، سمجھس؟ ہمودے ہبو امر کیک، سمجھس؟ گڑا او گڑا جوان مریک۔ بجائے کہ یعنی کہ ہر کس بش مرے دہن کروئی، اے پائے دہن کروئی تو، دا پائے دہن کروئی، دا پائے دہن کروئی، دا پائے دہن کروئی، دا پائے دہن کروئی تو، تو دہنیا دا گڑا خراب مریک۔ ہندا خاطر بندو کہ دائک بھاز مسو تو چنا نا کاٹم لوڑ مریک۔ صحیح ءِ؟ ہندا خاطر too many cooks spoil the broth، یعنی کہ بھاز بوڑچی اس جاگہ مسو گڑا چس کہ کھچڑی دا خانہ خراب۔ ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، 41میکو نمبر ءِ، 41میکو نمبر ءِ۔ صحیح؟ انت پاننگ اٹ دا؟ Neither be a lender nor be a borrower. Neither be a lender nor be a, neither be a lender nor be a borrower. یعنی کہ براہوئی اٹ پار، نہ وام چوک اس مر، نہ وام ہلوک اس مر، ہڑتوما خراب ءُ۔ نہ وام چوک اس مر، نہ وام ہلوک اس مر، ہڑتوما خراب ءُ۔ صحیح؟ تو یعنی کہ اینو امید کیوہ کہ یعنی کہ اینو نا سبق نما سمجھ ٹی بروک مرو، انتئے کہ یعنی کہ بھاز بہترین ءُ ٹاپک اس اسک۔ صحیح، ہرادے پروورب پارہ، یعنی کہ مست ئنا عقل مند آتا قول آکو، ہیت آکو، ہرافک ننے یعنی کہ زندگی ٹی بھاز فائدہ تیرہ۔ ٹھیک ہے؟ تو ہندا خاطران لیکن دا افس، پین بھاز ارے یار، دنیا ٹی ظاہر ہے کیہی انتاکو، صحیح ہے، پروورب آکو۔ دا انت اس کہ بورڈ آ جاگہ مسک، ہموفتے لکھاٹ، صحیح ہے؟ تو امید کیوہ اینو نا سبق نما سمجھ ٹی برو، زندگانی مس پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو یعنی کہ ٹاپک اسے تو حاضر مرون، گو ٹائم اسکان اللہ نگہبان۔